الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، الله تعاليٰ جل جلاله امن والہ جي پاڪ ڪلام قرآن مجيد جي آيت سڳوري جيڪا گذريل جمعي تي مون توهان جي آڏو تلاوت ڪئي هئي، اڄ به اها آيت سڳوري مون توهان جي آڏو تلاوت ڪئي آ، جنهن ۾ الله پاڪ جل جلاله امن والہ ارشاد فرمايو آ: يا ايها الذين آمنوا، اي ايمان وارو، ڪتب عليڪم الصيام، اوهان جي مٿان روزا فرض ڪيا ويا آهن. ڪما ڪتب علي الذين من قبلڪم، جيئن توهان کان اڳين جي مٿان به روزا فرض ڪيا ويا هئا. لعلڪم تتقون، روزو توهان جي مٿان انهيء جي لاءِ فرض ڪيل آ ته اوهان روزي رکڻ سان تقويٰ حاصل ڪندؤ، متقي ۽ پرهيزگار بڻبؤ. آيت سڳوري مان اهو معلوم ٿئي ٿو ته روزي جو مقصد آهي تقويٰ جو حصول. جيڪڏهن روز آهي ته روزو رکي ۽ تقويٰ حاصل ڪئي ته پنهنجي مقصد کي هن ماڻيو، پر جي روزو رکيائين ۽ تقويٰ هن ۾ نه آئي ته پوءِ خالي پاڻي ماني کان پاڻ کي بند رکيائين. سرور ڪائنات عليه الصلوة والسلام جو فرمان مبارڪ آ ته ڪجهه روزيدار اهڙا هوندا آهن جن کي روزي ۾ سواءِ بک جي ۽ اڃ جي ٻيو ڪجهه به ڪونه ملندو آ. صحابن ڪرامن عرض ڪيو، يا رسول الله، اهو ڪيئن؟ پاڻ فرمايائون ته پاڻي کان رهيا اڃ لڳن، ماني کان رهيا بک لڳن، روزي جو مقصد حاصل ڪونه ڪيون، پنج وقت نماز ڪونه ادا ڪيائون، ماڻهن جي گلا کان پاڻ کي ڪونه روڪيائون، عليٰ هٰذا القياس ٻين براين ۾ مشغولين ۾ پاڻ کي مشغول رکيائين ته اهڙي ماڻهو کي جيڪو روزي ۾ آهي به پر الله تعاليٰ جل جلاله امن والو جي نافرماني، گناهن ۾ مصروف آ، رڳو کائڻ ۽ پيئڻ کي روزو سمجهي ڇڏيائين، ان ماڻهوء کي سواء اڃ جي ۽ بک جي ٻيو ڪجهه ڪونه ملندو آ. الله تعاليٰ جل جلاله امن والو فرمائي ٿو ته جيڪڏهن توکي روزي ۾. تقويٰ، پرهيزگاري، خوف خدا، الله تعاليٰ جل جلاله امن والو جي ذات بابرڪات جو ڀؤ دل ۾ پيدا ٿئي ۽ آئنده جي لاء نيڪي جو ارادو ڪر، براين کان پاڻ کي پري ڪر، ڪيل گناهن جي رب العالمين کان معافي وٺ ته پوء ان روزي مان توکي فائدو به آ ۽ روزي جو مقصد به اهو آ پر جيڪڏهن انهي مقصد کي اسين حاصل نه ٿا ڪيون ته پوء الله تعاليٰ کان دعا آهي شل رب ڪريم اسان توهان کي صحيح روزي رکڻ جي توفيق عطا فرمائي. درود شريف منهنجي حبيب ڪريم تي بلند آواز سان پڙهندا رهو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. مون توهان کي عرض ڪيو هو ته اڳين امتن تي به روزا هئا، اسان تي به روزا آهن. فرق ڪهڙو آ ته اڳين جي مٿان ٻين مهينن ۾ روزا هئا، اسان جي مٿان رمضان شريف جا روزا فرض هن. الله تعالي فرمائي ٿو، شهر رمضان الذي انزل فيه القرآن. هن مهيني کي الله پاڪ جي ذات بابرڪات اها فضيلت نصيب فرمائي آ جو الله پاڪ پنهنجي پاڪ قرآن مجيد کي رمضان جي مهيني ۾ نازل فرمايو. قرآن ڪريم جي نزول جي لاء الله تعالي هن مهيني کي منتخب ڪيو. اوهان سوچيندؤ ۽ ٿوري گهڻي توهان کي خبر به آهي ته الله جي حبيب جي مٿان هڪ جاء تي قرآن نازل ڪونه ٿيو آ. الله سائين ٽيويهن سالن ۾ آهسته آهسته حبيبن تي احڪام نازل فرمايا. ڪڏهن رڪوع نازل ٿيو، ڪڏهن ٻه آيتون نازل ٿيون، ڪڏهن اڌ سيپارو نازل ٿيو، ان کان مٿي نه، ٿورڙو ٿورڙو ٿي ٽيويهن سالن ۾ الله پاڪ پنهنجي حبيب تي قرآن نازل فرمايو. ۽ هيء آيت اسان کي ٻڌائي ٿي ته الله تعاليٰ رمضان جي مهيني ۾ قرآن نازل ڪيو يعني هڪ جاء لاٿو، اهو ڪيئن سمجهه ۾ اچڻ کپي؟ ان جي لاء علماء ڪرام جواب ڏنا آهن، حديث جي روشني ۾ ٻڌايو اٿن، مان به توهان کي ٻڌايان، الله تعاليٰ لوح محفوظ کان آسمان دنيا واري تائين. آسمانن جا نالا هن. هي پهرو آسمان جيڪو پنهنجي مٿئون آ، ان کي آسمان دنيا جو سڏبو آ. رب ڪريم جي ذات بابرڪات لوح محفوظ مان قرآن ڪريم کي هڪ جاء تي جيئن آهي الحمد کان والناس تائين پهرين آسمان تي نازل فرمايو. هن آيت ۾ انهي ڳالهه جو ذڪر آ، شهر رمضان الذي انزل فيه القرآن، رمضان جو اهو بابرڪت مهينو آ جو الله تبارڪ و تعالي جو قرآن پاڪ نازل ڪيو ويو، يعني ڪٿان؟ لوح محفوظ کان آسمان دنيا تائين، باقي دنيا واري آسمان کان نبي ڪريم تي 23 سال الله تعالي جو قرآن نازل ٿيندو رهيو. وقتي طور. جنهن به مسئلي جي ضرورت پوندي هئي، الله تعاليٰ جل جلاله امن والو اهو مسئلو نازل فرمائيندو هو. الله جو ڪلام قديم آ، ائين ڪونه هو ته ضرورت پيش ايندي هئي، الله جي طرف کان ڪلام ٺهي ايندو هو، نه، الله پاڪ جل جلاله امن والو عليم بذات الصدور آ، عالم الغيب والشهادت آ، ان رب العالمين جي علم ۾ هر شيء آهي، الله جو ڪلام قديم آ، خدا جي صفت آ. ان صفت مطابق خدا تعاليٰ جو قرآن نازل ٿيندو رهندو هيو. اوهان انهي مان اندازو لڳايو ته رمضان شريف جي ڪيڏي وڏي فضيلت آ جو الله پاڪ لوح محفوظ مان دنيا جي آسمان تائين قرآن ڪريم جي نازل ٿيڻ جي لاء اهڙو مهينو منتخب فرمايو جيڪو سڀني مهينن ۾ شان وارو مهينو آ. سرور ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جي مشهور حديث آ. الله جي حبيب ارشاد فرمايو ته رجب جو مهينو منهنجي امت جو مهينو آ، ان کان بعد شعبان جو مهينو ايندو آ. حبيبن ڪريمن جي ذات بابرڪات فرمائن ٿا، شعبان جو مهينو مان محمد ڪريم جو مهينو آ. ان شعبان کان بعد ۾ رمضان جو مهينو ايندو آ. حبيبن ڪريمن ارشاد فرمايو ته رمضان شريف جو مهينو الله جو مهينو آ. رجب منهنجي امت جو، شعبان مان محمد ڪريم جو ۽ رمضان منهنجي مٺي الله پاڪ جل جلاله امن والو جو. الله پاڪ جنهن مهيني کي پنهنجي ذات ڏي منسوب فرمايو آ، جي ڪعبة الله چئي ڪعبي جي نسبت تعظيم جي واسطي ڪيل آ، اهڙي طريقي سان رمضان شريف جي نسبت الله جي طرف ڪري هن جي تعظيم جي نسبت آ. الله پاڪ جي ذات بابرڪات ان هڪڙي هڪڙي مهيني جي اندر ڪيترن گنهگارن کي معاف فرمائيندو آ. حضور سائين فرمائن ٿا ته هن جي هڪڙي هڪڙي گهڙي رحمت ۽ برڪت سان ڀرپور آ. الله سائين رمضان شريف جي هڪڙي ڏينهن ۾. پهرين تاريخ، ٻي تاريخ، ٽين تاريخ، ڏهاڙا هن. الله پاڪ جو حبيب فرمائي ٿو، ايترا گنهگار جن جي مٿان جهنم واجب ٿي چڪو هوندو آ، گناهن جي ڪري، بي حيائين جي ڪري، براين جي ڪري، انساني بداعمالين جي ڪري هنن جي مٿان جهنم واجب ٿي چڪو هوندو آ. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، هڪڙي رمضان شريف جي ڏهاڙي ۾ اهڙا ٻانها جيڪي دوزخ جا حقدار بڻجي چڪا هوندا آهن، الله تعاليٰ جل جلاله امن والو فلاڻن ۽ فلاڻن قبيلن جي ٻڪرين جي وارن جيتري تعداد جيترا ماڻهو جهنم کان آزاد فرمائيندو آهي. حضور صلي عليه السلام ان ٻن قبيلن جو نالو کنيو جيڪي مديني شريف ۾ رهندا ها ۽ ان ٻن قبيلن وارن وٽ تمام گهڻيون رڍون ۽ ٻڪريون هونديون هيون. هڪڙي هڪڙي ماڻهو وٽ هزارن جي تعداد ۾ ان قبيلي ۾ هزارين ماڻهو هوندا ها. ائين سمجهو ته ٻه قبيلا تمام وڏا مالدار ها. هر ماڻهو وٽ هزارين ٻڪريون رڍون ۽ هر قبيلي ۾ هزارين ماڻهو هوندا ها. ان ٻن قبيلن ۾ ڪي لکين هزارين ماڻهو ها. انهن جون ڪيتريون رڍون هونديون، هڪڙي رڍ جا ڪيترا وار هن، يا ٻڪري جا ڪيترا وار هن. الله جو حبيب فرمائي ٿو، الله پاڪ جي ذات رمضان مبارڪ جي هڪڙي مهيني ۾ ان ٻنهي قبيلن جي ٻڪرين ۽ رڍن جي وارن جي تعداد جيترا رمضان شريف جي هڪڙي ڏهاڙي ۾ جهنم کان آزاد فرمائيندو آهي. آزاد ڪيئن ويٺي ويٺي؟ آزاد اهو ٿيندو جيڪو آزادي گهرندو. مان اڳئين جمعي تي عرض ڪيو نه، اوله رحمة واوسطه مغفرة وآخره عتق من النار پهرو ڏهاڪو هن جو رحمت وارو ڏهاڪو آ. اوسطه مغفرة، هن جو وچون ڏهاڪو معافي گهرڻ جو آ، وآخره عتق من النار، ۽ هن جا پويان ڏهاڪ ڏھ ڏهاڙا جهنم کان نجات جا هن، جيڪڏهن ڪو به ماڻهو رحمت گهرندو ته ان کي رحمت ملندي، مغفرت گهرندو ته ان کي مغفرت ملندي، جهنم کان نجات گهرندو ته ان کان جهنم کان نجات ملندي. هي انهن جي واسطي آ جيڪو الله پاڪ جل جلاله امن والو کان گهري. الله پاڪ جي ذات بابرڪات فرمائيندو آ، ادعوني استجب لڪم ٻانها گهرڻ تنهنجو ڪم آ ته قبول ڪرڻ مان الله جو ڪم آ. الله سائين جل جلاله امن والو هي ڏهاڙا 12 ئي مهينا رمضان ڪري ها ته به قادر آ. پر الله سائين ٻارهين مهيني مان هڪڙو ڏهاڙو، هڪڙو مهينو رمضان جو ڪيو آ. انهيء جي لاء ته ٻانهي کي موقعو ملي. ڇا جي لاء؟ انسان جي فطرت آ، فطرتي طور غافل آ، فطرتي طور ويساري ۾ مبتلا آهي، فطرتي طور غلطين ۾ ڦاٿل آ. انسان جي فطرت ۾ اها شيء شامل آ، پر انهي جي مٿان قائم رهڻ، انهي جي مٿان دوام ڪرڻ، انهي جي مٿان هميشه رهڻ الله تعاليٰ کي ناپسند آ. الله سائين فرمائيندو آ، غلطي تي ڪونه ڪاوڙبو آهيان. رب فرمائيندو آ، غلطي تي ڪونه ڪاوڙبو آهيان، ڪاوڙبو انهي غلطي جي مٿان قائم رهڻ تي آهيان. غلطي ٿي وڃئي ۽ فوراً پڇتائي مان الله کان معافي گهر ته معاف فرمائي ڇڏيانء. خير الخطائين. التوابين، قدسي حديث پاڪ آ، الله جي حبيب ڪريم صلي الله عليه وسلم ٻڌايو آ ته رب ڪريم جي ذات بابرڪات ارشاد فرمائيندو آ، اهي گنهگار ٻانها ڀلا هن. عجيب ڳالهه آ، ابا گنهگار وري ڀلو؟ ڀلو ڪيئن ٿيو گنهگار آ. پر الله جو فرمان آ، حبيب ٻڌائي ٿو، خير الخطائين، اهي گنهگار ڀلا هن، يا الله ڪهڙا؟ التوابين، جيڪي مان رب ڪريم جي دربار ۾ توبه تائب ٿيندا هن. پر آهي به گنهگار، توبه به نه ڪري، خدا ڏي رجوع به نه ڪري. گنهگار ته اڳي ئي آهي، پوء ان جي لاء معافي ناهي. رب سائين فرمائي ٿو، تون گناهه ڪر، اهي تنهنجا گناهن جي مان اجازت ڪونه ٿو ڏيانء. ان الله لا يامر بالفحشاء والمنڪر، بي حيائي ۽ برائيء جو مان امر نه ڪندو آهيان، مان انهي کان منع فرمائيندو آهيان. الله پاڪ فرمائي ٿو، برائي نه ڪر، بڇڙائي نه ڪر، پر جي ٿي وڃئي ته ان تي قائم نه رهه، انهيء جي معافي گهر ته مان رب توکي معاف فرمائي ڇڏيان. ۽ ههڙا ڏهاڙا، ههڙا مهينا، رب ڪريم جي ذات بابرڪات ٻانهن جي مغفرت لاء مقرر فرمايا آهن، جو هن ۾ هڪڙي هڪڙي رات اهڙي الله تعاليٰ پيدا فرمائي آ، هوڏانهن مجاهدا هزارين سال ويهي رب کي ٻاڏائي ۽ معافيون گهري، هزارين سال واري به پورهيو هن جو ضايع ڪونه ٿيندو. پر هن مهيني کي الله مقام اهو عطا فرمايو آهي جو هن جي هڪڙي رات آ جنهن ۾ ويهي خدا کي ٻاڏائي ته 1000 مهينن کان به ڀلو. درود شريف منهنجي حبيب تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. امام الانبياء صلي الله عليه وسلم جي ذات بابرڪات جڏهن معراج تي پي ويا، معراج واري رات حبيبن ڪريمن کي هڪڙي جاء تي جبريل گڏ آ، ملائڪ نظر آيا جيڪي الله جي عبادت ۾ قيام ۾ بيٺا ها. نماز ۾ جيڪو پاڻ بيهندا آهيون نه، ان کي قيام چئبو آ. حضور صلي الله عليه وسلم ان جون قطارون ڏٺيون، صفون ڏٺيون، قيام تمام سهڻي نموني جو ڏٺو، پاڻ بيهي رهيا. حضرت جبريل عرض ڪيو، يا رسول الله هلو، سفر جاري فرمايو. رسول الله فرمائن ٿا، جبريل بيهه، هنن جو قيام مون کي بيهڻ وڻي ٿو. وري رڪوع ڪندا مان ڏسان، وري سجدا ڪندا مان ڏسان، ڪيئن الله پاڪ جي عبادت ۾ مست لڳا پيا هن. هنن جي قيام، رڪوع، سجدي کي مان ڏسي مان محمد پنهنجي دل کي ٺاريان. الله پاڪ جي پياري فرشتي حضرت جبريل امين عرض ڪيو آ، يا رسول الله! آدم عليه السلام کان وٺي ڪري اوهان تائين اچان پيو وڃان پيو هزارها سال گذري ويا هن، ايندي ويندي ڪيئي هزار مرتبا گذري ويا هن، پر اهي بيهڻ وارا ملائڪ مون پهرين ڏهاڙي جو بيٺا ڏٺا آهن، اهي قيامت تائين بيٺا هوندا. رڪوع ڪونه ٿا ڪن، سجدو ڪونه ٿا ڪن، بيٺا آهن. پاڻ اڳتي هليا. حديث پاڪ ۾ ايندو آهي وري ٻي ملائڪن جي جماعت ٻئي هنڌ نظر آئي، اهي وري رڪوع ۾ ها. حضور صلي الله عليه وسلم اتي وري بيهي رهيا. حضرت جبريل امين عرض ڪيو، قبلا هلو. پاڻ فرمائن ٿا، هي ته رڪوع ڪن ٿا، هاڻي رڪوع مان اٿي سجدي ڏي ويندا، اهو ڏسان. جبريل عرض ڪيو، يا رسول الله نه، منهنجو جڏهن کان اچڻ وڃڻ شروع ٿيو آ، هزارين سال هزارين ڀيرا انهن جو رڪوع جو حال مان ڏٺو آ، رڪوع ۾ هوندا ۽ قيامت تائين رڪوع ۾ رهندا. منهنجا حبيب ڪيترو پاڻ بيهنداسين. حبيبن ڪريمن پنهنجو سفر جاري فرمايو، وري ٽين جاء تي ويا، الله پاڪ جا اهڙا ملائڪ نظر آيا جيڪي سجدي ۾ هيا. حبيبن عرض ڪيو، ارشاد فرمايو، جبريل! الله پاڪ جل جلاله من والو جي ملائڪن جو سجدو آ، سجدي مان ضرور مٿو مٿي کڻندا، انهن کي سجدي مان مٿي اٿندي مان ڏسان، ڪيئن ٿا خدا پاڪ جي عبادت ڪن. جبريل عرض ڪيو، يا رسول الله! حضرت جبريل عرض ڪيو، يا رسول الله! اهي انهي حال ۾ مون اول کان آخر تائين ڏٺا آهن، الله پاڪ جي امر مطابق اهي سجدي ۾ ئي هوندا، قيامت تائين سر سجدي مان نه کڻندا. حديث پاڪ ۾ اچي ٿو، سرور ڪائنات عليه السلام جي اکين مان ڳوڙها وهي پيا، نبي سائين روئي ڏنو. حبيبن جي روئڻ جي ڪري جبريل پڇي ٿو، قبلا ڇو ٿا روئو؟ سرور ڪائنات صلي الله عليه وسلم فرمايو ته جبريل جيتري محنت گهڻي اوترو ثواب گهڻو. هائو نه سائين، جيترا زمين ۾ هاري هر ڏيندو آ اوتري زمين ڀلي ٿيندي آ. جيترو هن جي گڏ ڪڍندو صفائي ڪندو اوترو فائدو ٿيندو. جيترو هن کي ڀاڻ دوا سان سنڀاليندؤ، حساب ڪتاب سان ته توهان جو فصل ڀلو ٿيندو. ٻهراڙي جا ماڻهو آهيو، جيتري محنت ڪندؤ اوترو فائدو ٿيندو آ. عبادت ۾ به ائين آ، جيترو ماڻهو خدا جي گهڻي عبادت ڪندو، اوترو ان کي گهڻو ثواب ملندو. حبيبن ڪريمن جي روئڻ جو مقصد ڪهڙو هو؟ پاڻ فرمايو، جبريل! مان روئان انهي جي ڪري ٿو ته هي ملائڪ ايڏي عبادت ڪن ٿا، قيام وارا قيام ۾ هن، رڪوع وارا رڪوع ۾ هن، سجدي وارا سجدي ۾ هن، ان کي هزارها سال گذري ويا ته يقيناً هن کي ثواب به ايڏو ملندو جو گهڻي محنت ڪئي اٿن. جبريل چيو، هائو يا رسول الله، ظاهر آ انهي ۾ ڪو شڪ ناهي، جيتري گهڻي محنت اوترو گهڻو ثواب. پاڻ فرمائن ٿا، روئان انهي جي ڪري ٿو جو منهنجي امت جي ايتري طويل عمر ٿيندي ڪانه، منهنجا امتي ايڏو وڏي عمر ڪونه ماڻيندا، نه ڪو ايڏي عبادت ڪندا، پوء منهنجي امت کي ثواب ته گهٽ ملندو، مون کي پنهنجي گنهگار امت ياد آئي آ. واه رحمت وارا نبي! حبيبن ڪريمن جي ذات بابرڪات اهڙي سفر تي پئي ويو، اهڙي خوشي ۾ هيو جو حبيب کي ته ڪجهه به ياد نه هجي ها. ماڻهو جڏهن خوشي ۾ ويندو آ ته ڪا ڳالهه ياد نه رهندي آ، پنهنجي ڌن ۾ هلندو آ. پر سرور ڪائنات عليه السلام کي الله سائين فرمايو، وما ارسلناک الا رحمة للعالمين اي منهنجا پيارا حبيب ڪريم مان الله پاڪ توکي سڀني جهانن جي لاء رحمت بڻائي موڪليو آ. رحمت واري نبي جي فطرت آ. هر ماڻهو پنهنجي فطرت کان مجبور هوندو آ. وڇو، مانجا ادا، ڏٺو اٿو؟ هلندو ويندو، پٿر ايندس سامهون انهي کي ڏنگ هڻندو. ڪاٺي نظر ايندي ان کي ڏنگ هڻندو. ماڻهو هٿ وجهندو ان کي ڏنگ هڻندو. دشمني ڪنهن سان ڪانهيس ڪا، پر هن جي فطرت آ ته ڏنگ هڻان. اهڙي طريقي سان چڱو ماڻهو هوندو آ. اوڙي ۾ هن کي تنگ ڪندا آهيو، بيزار ڪندا هو، گلائون ڪندا هو، پر جيڪڏهن چڱو ماڻهو آ، وري به لڙي هن وٽ ايندا هو ته هو توهان سان چڱائي ڪندو آ، جو هن جي فطرت آ. هر ماڻهو پنهنجي فطرت کان مجبور آ. الله سائين جڏهن حبيب کي سراپا، پيرن کان مٿي تائين رحمت بڻايو ته نبي ڪريم جي ذات بابرڪات کي هميشه هميشه اسان جهڙن گنهگارن جي مٿان رحم ايندو آ. پاڻ بيهي روئڻ لڳا. ۽ اها ڳالهه فرمايو ته امت جي عمر ٿوري ته عمل به ٿورو، عمل به ٿورو ته ثواب به ٿورو، منهنجي امت جي عملن جو الاء ڪهڙو حال ٿيندو، عمريون به ٿوريون هونديون 50 سال 60 سال، اڄڪلهه ته 50 سال کان ڪو ماڻهو چڙهي به ڪونه ٿو، ماشاء الله ڪي پوڙها پوڙها پراڻا رهيا آهن ته رهيا آهن، نوجوان ويچارڙا هلندا پيا وڃن، الله سائين جل جلاله ومن والاه شل اوچتي موت کان هر مسلمان کي محفوظ فرمائي. بهرحال حبيبن ڪريمن جو روئڻ. الله تعالي ارشاد فرمايو، انا انزلناه في ليلة القدر وما ادراک ما ليلة القدر ليلة القدر خير من الف شهر او منهنجا حبيب توکي پنهنجي امت جي حال تي رحم آيو آ ته عمر ٿوري ٿيندي عمل ٿورو ڪندا ثواب ٿورو ملندو پر ائين ناهي، مان الله پاڪ تنهنجي امت جي لاء هڪڙو موقعو فراهم ڪيو آ، تنهنجي امت کي هڪڙو سٺو موقعو ڏنو ٿم، اهڙو مهينو عطا فرمايو ٿمان، جو ان هڪڙي مهيني جي هڪڙي رات هزارن مهينن کان ڀلي آهي. ملائڪن کي هزارين سال ٿيا آهن نه؟ هزارين سال مشقت ۾، هزارين سال تڪليف ۾، هزارين سال رڪوع ۾، هزارين سال سجدي ۾، جيتري گهڻي محنت اوتري گهڻي تڪليف. منهنجا حبيب! ان ملائڪن گهڻي محنت برابر ڪئي آ، پر تڪليف به گهڻي اٿن، پر مان وري تنهنجي صدقي تنهنجي امت تي ڀلائي ڪئي آ. اهڙو مهينو عطا فرمايان ٿو، جنهن جي هڪڙي رات هزارن مهينن کان به ڀلي آ. ڪيڏي ڀلائي آ. اندازو ڪر، معلوم ٿيو ته هي سڀ رحمتون، شفقتون اسان کي رسول الله جي صدقي مليون آهن. رمضان به حضور جي صدقي مليو آ. ٻين امتن کي ٻين مهينن جا روزا مليا. توکي ۽ اسان کي رمضان مبارڪ جا مهينا مليا، انهي جي ڪري ته ڀلارو مهينو جنهن ۾ قرآن نازل ٿيو آ، ڀلي رسول جي ڀلي امت کي مان عطا فرمايان ۽ ان ۾ وري هڪڙي رات اهڙي الله تعاليٰ مقرر فرمائي ڇڏي جو ان هڪڙي رات جي اندر جيڪڏهن ڪو ٻانهو هڪڙي رات ويهي جاڳي ته هڪڙي رات نه ليکبي، الله تعاليٰ فرمائي ٿو، خير من الف شهر، هزارن مهينن کان اها هڪڙي رات ڀلي آ، يعني هزارين مهينا جاڳي، جيترو هزارن مهينن جي جاڳڻ ۾ ثواب هوندو، اوترو ان قدر واري رات ۾ جاڳڻ جو ثواب هوندو. ٿورڙي محنت، ٿورڙو جاڳڻ، ٿورڙو خفو، ٿوري محنت کان پوء وري ثواب ڪيترو، جيترو انهي ملائڪن کي اول کان آخر تائين پئي مليو. الله تعاليٰ ائين ڪونه چيو ته انهن جهڙو نه، ملائڪن جهڙو نه، خير، انهن کان به ڀلو. ائين کڻي چوي ها ته جيترو هزارين سال اهي ملائڪ جاڳيا، تنهنجي امت کي به انهي جهڙو ثواب ڏيان. الله تعاليٰ فرمائي ٿو، جهڙو ٻهڙو ڪونه، منهنجا محبوب تنهنجي امت کي انهن ملائڪن جي هزارن سالن جي عبادت کان جاڳڻ کان به وڌيڪ ثواب عطا فرمائي ڇڏيندس. هڪڙو مسئلو ٻڌايان پوء اڳتي هلان درود منهنجي حبيب تي بلند آواز سان. ٻيو دفعو صلات وري حبيبن تي. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و ازواجه و بارڪ و سلم عليه وري ٻيو دفعو صلات. اللهم صل علي سيدنا و مولانا محمد و آله و اصحابه و سلم. دوستو عزيزو الله سائين ڇا فرمايو خير معنيٰ انهن جي مقابلي ۾ ٻين جي عبادت جي هزارن سالن جي عبادت ۾ هزارن مهينن جي عبادت جي مقابلي ۾ قدر جي رات جاڳندڙ جو ثواب ڀلو آ انهن جهڙو ڪاوڙيا هو ڇا؟ روزو لڳو اٿو الائي ڇا؟ هاڻي ته سيء شروع ٿيا، اڳئين هفتي ۾ ڪجهه گرمي هئي. اڳين مهينن ۾ اڳين هفتن ۾ ته ٻي ڳالهه هئي، هاڻي ته وري الحمدلله هاڻي سيء سرندو پيو اچي. بهرحال عرض پئي ڪيم ته قدر جي رات ۾ مسلمان جاڳي هن جو ثواب هزارن عبادتن جهڙو نه بلڪ انهن کان چئو ڀلو. امتيء کي هڪڙي رات جاڳڻ ۾ ثواب، قدر جي رات جو ثواب هڪڙي رات جو اهڙو ملي جو هزارن مهينن جهڙو نه، هزارن مهينن کان ڀلو، وڌيڪ ڀلو، ڇا ثواب؟ محبوب جي امت کي، اڙي حضور جي امت جو ثواب ٻين جي امت جي ثواب جهڙو ناهي، ڇا اسان جو نبي اسان جهڙو آهي؟ ڪونه سمجهه ۾ ڳالهه آئي. جيڪي چون ته نبي اسان جهڙو. اهو سوچي ته الله پاڪ جو قرآن ٿو چوي ته رسول الله ته ڇڏ پر رسول الله جي امتيء کي جيڪا رات ملي آ ان رات ۾ جاڳي ان جاڳڻ جو ثواب الله تبارڪ و تعالي هزارن مهينن جهڙو نه هزارن مهينن کان ڀلو ڪيو آ ته اڙي جنهن جي امت جو ثواب جهان جي ثواب جهڙو ناهي اهو نبي جيڪو جهانن جو سردار آ سو ٺڪر جهڙو ڪيئن ٿيندو جيڪو اعوذ بالله نبي کي پاڻ جهڙو ٿو چوي ان جي عبادت چٽ آ ان جو روزو چٽ آ. ان جي سنت ڪم جي ڪانهي، هن جو جاڳڻ ڪم جو ڪونهي. مسلمان جو عقيدو هجڻ کپي ته منهنجو نبي ته امام الانبياء آهي. منهنجو نبي ته سيد الانبياء آهي. منهنجو نبي ته سيد المرسلين آهي. ڪنهن جهڙو ڪونهي ڪو. ظاهري شڪل تي ڏسي نه ڀلج. هيء سڄي مسجد ڀري پئي آ. سڀني کي هٿ هن، سڀني کي پير هن، سڀني کي زبان آ، سڀني جون صورتون منهنجا ادا انساني آهن. پر اي عام انسان توهان به هڪ جهڙا ناهيو، اوهان ۾ به الله فرق پيدا ڪيو آ، ڇا رسول الله جي ذات ۾ ۽ اسان امت ۾ فرق ڪونهي؟ ڀلجي چون ٿا، منهنجا ادا گمراهه چون ٿا، گستاخ چون ٿا ته نبي اسان جهڙو آ، الله تعالي انهي اسان کي ڪفر جي ڪلمي کان بچائي جيڪو چوي ته نبي اسان جهڙو آ. مان اعلان ٿو ڪيان توهان کي ٻڌايان ٿو ته نبي کي پاڻ جهڙو چوڻ ڪفر جو ڪلمو آ. الله جو نبي اسان جهڙو ڪونهي، الله تعاليٰ جو نبي سڀني نبين کان شان وارو آ. درود شريف بلند آواز سان پڙهندا هلو. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد واله واصحابه وسلم. ٽي ڳالهيون توهان کي ٻيون به ٻڌايان. قرآن ڪنهن جو ڪتاب آ؟ توريت ڪنهن جو ڪتاب آ؟ انجيل ڪنهن جو ڪتاب آ؟ زبور ڪنهن جو ڪتاب آ؟ توريت بر موسيٰ، انجيل بر عيسيٰ، شد محو بيڪ نقطه فرقان محمد. توريت به الله جو ڪتاب آ، انجيل به الله جو ڪتاب آ، زبور به الله پاڪ جو ڪتاب آ، قرآن به الله. قرآن جهڙا ناهن. قرآن جهڙا نه. علماء جو اتفاق آ قرآن ڪريم ان سڀني کان وڌيڪ عزت ۽ شان ۾ فضيلت ۾ مٿي آ. منهنجا پيارا دوست هڪڙو مثال اهو آ ٻيو مثال رجب شعبان شوال ذوالقعد محرم صفر سڀئي مهينا الله جا سڀني کي پيدا الله پاڪ ڪيو آ. رمضان کي به الله پاڪ مقرر فرمايو آ، منهنجا ڀاء رجب، شعبان، شوال، ذوالقعد، محرم، رمضان جهڙا ناهن. رمضان جي فضيلت انهن مهينن کان مٿي آ. او منهنجا ڀاء عزيز سڀئي مسلمان ڄاڻن ٿا ته رمضان جهڙو ڪو مهينو ڪونهي ڪو. ٽين ڳالهه توکي ٻڌايان، خميس هجي، ڇنڇر هجي، آچر هجي، سومر هجي، اربع هجي، اهي سڀئي ڏهاڙا الله پاڪ جا. رب فرمائيندو آهي، تلڪ الايام نداولها بين الناس اهي ڏهاڙا اسان ماڻهن جي وچ تي ڦيرائيندا آهيون، ماڻهن کي عمل ڪرڻ جي توفيق خدا نصيب فرمائي. منهنجا ادا اڱارو اربع خمس جمعي جهڙا ناهن، جمعو سيد الايام آ. هاڻي جيڪڏهن جمعو ڏينهن ۾ ڀلو آ، منهنجا ڀاء عزيز قرآن سڀني ڪتابن ۾ ڀلو آ، رمضان سڀني مهينن ۾ ڀلارو آ، ته منهنجا ادا مڃڻو پوندو امام الانبياء به سڀني رسولن ۾ ڀلارو آ. جيڪو رسولن ۾ ڀلارو آ سو امت جهڙو ڪيئن آ؟ ڀلارو ڇا ۾ آ چئو؟ رسولن ۾. ڏاڏي چيو ڇا ۾ ڀلو آ؟ رسولن ۾ ڀلو آ. ڀلو رسولن ۾ وري امتي ٺڪر چوي ته مان جهڙو آ. او ادا تنهنجو ته ڪو به عمل ڪم جو ڪونهي ڪو. تو تون نبي پاڪ تي ڪلمو نه ڀرين ها ته تون مسلمان ئي ڪونه ليکجين ها. حضور جو ٿورو ٿي جو ڪلمي جي صدقي ته مسلمان ٿيو آن جو مسيت ۾ لنگهڻ ٿا ڏئين. ڪلمو نه ڀر چوٽي ڇڏ واهه گرو ڪر ڌوتي ٻڌ جي حرام توکي مسيت ۾ اچڻ ڏيون. منهنجا دوست جي تون ڪنهن ڪم جو ڪونه آن. رسول الله جي ذات جي نالي ۾ اهو پاور آ جو لا اله الا الله خدا جي وحدانيت جو اقرار ڪر هزار سال ڪر ۽ محمد رسول الله نه چئو مسلمان ڪونه ٿيندين پر لا اله الا الله کان پوء هڪڙو دفعو سچي دل سان چئو محمد رسول الله تون اسان جو ڀاء آن تون مسلمان آن. توکي خدا تبارڪ و تعاليٰ جل جلاله و من والو حبيب جي نالي جي صدقي مسلمانن جي سٿ ۾ ۽ جماعت ۾ شامل فرمايو آ، ان جي لاء قطعي طور سان متان ڪڏهن سوچيو ٿي ته نبي اسان جهڙو آ، مهينا مهينن جهڙا ناهن، ڏينهن ڏينهن جهڙا ناهن. ابو اما هڪ جهڙا آهن؟ ڇا تنهن جي معنيٰ ته ماء کي پيرين پئجي بابي کي لٺيون هڻجن؟ نه، حضور صلّي الله عليه وسلّم کان هڪڙي ماڻهو پڇيو. يا رسول الله گهڻو حق ڪنهن جو؟ پاڻ فرمايو ماء جو. سائين ڀلا پو؟ پو. پاڻ فرمايو ته وري به ماء جو. وري ٽيهر پڇيائين ڪي ڀلا پو؟ پاڻ فرمايو ته ماء جو. ماء جو، ماء جو، ماء جو. ٽي دفعا چيائون. صحابي چيو قبلا هاڻي ڪنهن جو؟ پاڻ فرمايو ته هاڻي ابي جو. هاڻي ڏسو ته ماء ۽ پيء ٻئي محترم هن. لا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا ڪريما الله جو قرآن ٿو فرمائي اف به هن کي نه چئو، عزت سان هن کي پيش اچو، توهان هن جي تعظيم ڪيو. الله پاڪ جي ذات ٻنهي جي لاء فرمايو پر منهنجا دوست الله جو قانون وري سهڻي نبي ڪريم اسان کي ٻڌايو ته حقوق ۾، حقن ۾، وڌيڪ ماء جو حق آ، هيڪر به، ٻيهر به، ٽيون ڀيرو به، چوٿين نمبي تي پيء جو آ، حالانڪ عزت وارا هن. اڙي ابو ۽ اما هڪ جهڙا ناهن ته امت ۽ رسول هڪ جهڙا ڪيئن ٿيندا؟ هزارين مثال توکي مان ٻڌايان، ڪهڙا توکي ٻڌايان، سمجهي پاڻ ٿو. سڀ ڪنهن کي خدا تعاليٰ سمجهه ڏي. استاد ۽ شاگرد هڪ جهڙا آهن؟ ڳالهايو ادا. پيري مريدي کي ته هو مڃن ڪونه. تنهنجي ڪري مان پيري مريدي جي ڳالهه ڪونه ٿو ڪيان. استاد شاگرد جو سلسلو ته آهي يا ناهي؟ استاد جو مقام ڪيترو آ؟ منهنجا ادا شاگرد جو مقام ڪيترو آ؟ نبي جو مقام ڪيترو آ؟ امتي جو مقام ڪيترو آ؟ ان مان اندازو نٿو لڳائين جو موسيٰ عليه السلام جهڙو نبي هٿ کنيو بيٺو آ، يا الله مون کي رسول الله جو امتي بناء. ڪليم الله آ، الله پاڪ ان سان ڪلام ڪندو آ. پر موسيٰ عليه السلام کي اهڙي ته ڳالهه نظر آئي جو پنهنجون ڳالهيون ڪليمي هجڻ واري ڳالهه وسري ويس. الله جو رسول آ، اولو العزم رسول آ، اها ڳالهه هن کان وسري وئي. منهنجا دوست الله پاڪ جي دربار ۾ هٿ پيو کڻي، يا الله! منهنجي درخواست قبول ڪر، مون کي رسول الله جو امتي بڻاء. الله سائين شل سمجهه نصيب فرمائي. دوستو عزيزو مسلمان جو ڪم آ ته پنهنجي نبي ڪريم صلي الله عليه وسلم جي پاڪ طريقي تي عمل ڪري پر مان ڏسيان بي عملي ڇو وڌي آ؟ ماڻهو محبوب پاڪ جي طريقي کان سنت کان اسلام کان پري ڇو ٿيا آهن؟ اهو انهي جي ڪري ٿيا آهن جو عام ٻڌايو ٿو نه ته اسان جهڙو آ. ماڻهو ٿا چون اسان جهڙو آ ته پوء انهيء طريقي تي ڇو هلون؟ منهنجا ڌوڻا اهڙا ماڻهو نڀاڳا پيدا نه ٿين ها ۽ اها ماڻهن کي سبق نه ڏين ها. عام طرح سان اهو عام دورو نه هجي ها ته ڪو به مسلمان پنهنجي نبي جو بي فرمان ڪونه ٿئي ها. پر سڀ ڪنهن ڏنڊو کنيون بيٺا آهن بابا اسان جهڙو هو کائيندو هو پيئندو هو وغيره وغيره. هاڻي سڀ ڪو چوندو آهي ٺيڪ آهي پوء اسان جهڙو هو کائيندو هو پيئندو هو اسان ان جي پٺيون ڇو لڳي پئون. پر منهنجا سهڻا جڏهن تنهنجي دل ۾ عقيدو هوندو محبوب ڪريم جي ذات سڀن کان افضل آ، سڀني کان شان مان ۾ مٿي آ، الله تعاليٰ ان جهڙو پيدا ئي ڪونه فرمايو آ. هاڻي هن جو فرمان اسان جي لاء اکين تي آ. هڪڙو واقعو مون کي ياد ٿو اچي، جمعي جي خطبي جو حڪم آ. ڪهڙو؟ پاڻ امام سڳورو جڏهن منبر تي ويهي، ان ٽائيم تي نه ڪا سنت پڙهجي، نه ڪو پاڻ ۾ ڳالهائجي، ڪجهه به نه ڪجي، بس چپ ڪري ويهي خطبو ٻڌجي. نبي ڪريم صلّي الله عليه وسلّم منبر تي چڙهيا. سامهون ٻه ٽي صحابي بيٺا ها. حبيبن ڪريمن صلّي الله عليه وسلّم انهن کي چيو، ويهو. جاڳو ٿا؟ ڇا فرمايائون؟ ويهو. ڪهڙا؟ جيڪي مسجد ۾ هئا. پاڻ فرمايو، ويهو. صحابه ويهي رهيا. ٻاهران دروازي کان حضرت سيدنا عبدالله بن مسعود صحابي آ اهو اچي پيو. دروازي تي پهتو آ اڃا مسجد ۾ داخل ڪونه ٿيو آ. ڪن تي آواز پيو ويهو. حبيبن ته اندرين ماڻهن کي پئي چيو. هو ٻاهران ويچارو پئي آيو پر ڪن تي آواز پيو ته ويهو، خدا پاڪ جو قسم آ هو دڳ ۾ ويهي رهيو. رستي ۾ ويهي رهيو. حضور ڪريم ڏسي فرمايو عبدالله بن مسعود توکي ناهيان تون اندر هلي آ. اندر آيو پاڻ فرمائن ٿا مان ته ٻين کي چيو ويهو تون ڇو ويهي رهين؟ عرض ڪيائين يا رسول الله! الله جي نبيء جو آواز ڪن تي پهتو ته ويهو جي نه ويهان ها ته ڪافر ٿي وڃان ها. الله جو نبي چوي ويهه ۽ مان نه ويهان ته ڪافر ٿي وڃان. مون کي منهنجا حبيب ايمان پيارو آ، محمد مٺا تون پيارو آن، تو فرمايو ويهه، مان به سمجهان پيو ته توهان اندرن کي چيو پر آواز ته مان به ٻڌو، مان ٻڌو ته منهنجي مٿان به لازم آ ته مان مٺي محبوب محمد ڪريم جي چوڻ تي ويهي رهان. اهو ڪنهن جو عقيدو آ؟ چئو اصحابن جو. ڏاڍي چئو ڪنهن جو عقيدو آ؟ صحابه ڪرام جو عقيدو آ. ان صحابه ڪرام جي عقيدي ۾ ايڏو پاور منهنجا دوست رکيل آ جيڪڏهن اسان مسلمان ان تي هلون. هڪڙي ٻي به ڳالهه ٻڌايانء. حضور جي گهر واري آ حضرت ماريه. سڀئي چئو رضي الله تعالٰي عنها. ڏاڍي چئو رضي الله تعالٰي عنها. حبيبن ڪريمن صلي الله عليه وسلم جي گهر واري پٽڙو ڄائو نالو رکيائون سيدنا ابراهيم. ڇهه مهينا جيرو هو. صحتمند صحيح. ڇهين مهيني اتفاق اهڙو ٿيو جو بيمارڙي ٿي گذاري ويو. ڇهين مهيني کان بعد ۾ وفات ڪري ويو. حبيبن ان کي دفن ڪرايو. گهر موٽي آيا ته اما سانئڻ بي بي ماريه رضي الله تعالٰي عنها روئي ويٺي. ماء جو روح آ. الله سائين سڄي جهان جا ٻچا سلامت فرمائي. مرڻو سڀ ڪنهن کي آ پر خدا سائين ڪنهن کي اولاد جو ڏک نه ڏي. روئي پيو. ماء روئي پئي. سرڪار دو عالم فرمايو، ماريا صبر ڪر. هائو قبلا صبر ڪيان ٿي. چپ ٿي وئي. پاڻ ڪجهه ٽائيم ويٺا ٻاهر ويا وري ڪلاڪ کان پوء يا شام جي ٽائيم تي آيا ته وري روئي پئي. اکين مان لڙڪ وهن پيا، پاڻ وري فرمايائون ته نه رو، صبر ڪر. بي بي صاحبه حبيبن جي منهن مبارڪ تي سامهون خاموشي ڪئي. پاڻ جيستائين ويٺا چپ رهي. وري ٽيون دفعو پاڻ ڪريم ٻاهر نڪري واپس آيا ته وري روئي پئي. حبيبن ڪريمن فرمايو، ماريا توکي خبر هجڻ کپي ته تنهنجو ٻچو ابراهيم ننڍڙو آ، وفات ڪري ويو آ، قبر جي حوالي ٿيو آ، پر قبر ۾ خدا هن کي رهايو ڪونهي، سڌو جنت ۾ آ، خالي جنت ۾ ڪونهي، ابراهيم خليل الله جي جهوليء ۾ کيڏي رهيو آ. منهنجي ڏاڏي ابراهيم خليل الله خدا جو نبي آ، جنت ۾ اهو تنهنجي فرزند ابراهيم کي خليل ابراهيم کيڏائي ٿو. هلي آ، هلي آ ڏيکاريانء. ڇا فرمايائون؟ هلي آ ڏيکاريانء. مسلمان غور ڪجان، سوچجان، رسول الله جي حديث پاڪ آ، ان کي تون جٺلائي نه ٿو سگهين. پاڻ ڇا فرمايو، هلي آ توکي ڏيکاريان. ابا مون کي ٻڌاء، جنهن ابي جو، جنهن امان جو پٽ مري وڃي ۽ ڪو هن کي چوي هلي آ ڏيکاريانء، چوندو ته لک روپيو وٺ پر مون کي ڏيکار. ابا ڏسندو يا انڪار ڪندو؟ ڏاڍي ڳالهايو يار. ڏسندو نه ته ڏيکار، منهنجو پٽڙو گذاري ويو آ، قبر ۾ پورجي ويو آ، پر تون ٿو چوين هلي آ ڏيکاريانء، هلي ڏيکار ته وارو ڪر مان ڏسان پنهنجون اکيون ٺاريان. جڏهن اما سانئڻ کي نبي ڪريم فرمائن ٿا، هلي آ مان توکي ابراهيم ڏيکاريان، جنت ۾ آ، ابراهيم نبي جي جهولي ۾ آ، ته حضرت ماريا چوي ٿي قبلا مان ڪانه ڏسندس. روئڻ به بند آ، وري اکين مان ڳوڙهو نه ڏسندؤ، پر ڏسندس به ڪانه. حبيبن ڪريمن فرمايو، ڇو نه ڏسندينء؟ ماڻهو ته ڏسڻ جي تمنا ڪندا، تون ڇو نه ٿي ڏسين پئي؟ عرض ڪيائين، يا رسول الله! تون الله جو نبي آن، رڳو مڙس منهنجو ڪونه آن، رڳو مان تنهنجي نڪاح ۾ ڪونه آهيان، مان تنهنجي امتياڻي به آهيان، پر منهنجا حبيب تو چيو ته ابراهيم جي جهولي ۾ آ ۽ مان چوان ته ڏيکار ته منهنجو ته ايمان ڪونه رهيو، پوء مان پنهنجو ايمان ڇو وڃايان، منهنجو مصطفيٰ سچو آ. اوهان فرمايو منهنجو ان تي ايمان آ. اوهان صحابه جو ته هي عقيدو هو، اسان الائي ڇا ٿيا آهيون پيدا، خدا شل رحم فرمائي. الله سائين توهان اسان کي رمضان شريف جي احترام جي توفيق نصيب فرمائي. روزا رکو، باقي ڏهاڙا ٿورا، انهن ۾ جاڳو، خدا جي عبادت ڪيو، تراويحون پڙهو ۽ سچا سچا روزائت بڻجي پئو، پنهنجي حبيب نبي جو ادب احترام ڪيو، الله سائين توهان اسان کي مصطفيٰ جي صدقي ٻيڙا پار فرمائيندو. منهنجا دوستو اسان جي پاڙي ۾ مدرسي جي بلڪل ڀر ۾ اسان جو پاڙيسري مرحوم محمد يونس نالو هوس. رمضان شريف جي ابتدائي تاريخن ۾ گذريل هفتي هن جو حادثو ٿي پيو. تمام سٺو ماڻهو هو، ڀلو ماڻهو هو، شريف انسان هو. ان کي ڌڪ لڳو ويچارو گذاري ويو آ. ان جي لاء توهان کي اپيل آ ته ٻه ٽي قل پڙهو. ان جي روح کي ثواب بخشئون، الله پاڪ جل جلاله امن والو هن جا جنت ۾ درجا بلند فرمائي ڇڏي. بسم الله الرحمٰن الرحيم قل هو الله احد الله الصمد. اللهم آمين اللهم صل علي سيدنا محمد واله واصحابه وبارك وسلم عليه اللهم هذا الختمة الميمونة المتباركة اوصل ثواب الى جناب حضرت محمد مصطفى صلى الله عليه وسلم بوسيلة محمد مصطفى صلى الله عليه وسلم وصل ثواب الى جميع الانبياء والمرسلين صحابة کرام تابعين تبع تابعين خصوصا الى روح مرحوم محمد يونس ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم يا الله پنهنجي حبيب جي صدقي مرحوم کي جنت ۾ اعليٰ مقام عطا فرما يا الله ان جا صغيرا.